ڀٽشاهه مان اوهان کي خبر ڏيندا هلون ته ڀٽشاهه ۾ بلدياتي اليڪشن آخري مرحلي ۾ پهچي وئي. ڀٽشاهه ۾ ٽوٽل 7 وارڊ آهن. پاڪستان پيپلز پارٽي ۽ آزاد لطيفي پينل وچ ۾ سخت مقابلو آهي. پاڪستان پيپلز پارٽي طرفان وارڊ نمبر 1 تي اميدوار سيد خاور شاهه مقابلا امير علي بليدي، وارڊ نمبر 2 تي سيد احسن عباس شاهه مقابلا سيد فدا حسين شاهه مقابلا گل حسن راجپوت، وارڊ نمبر 3 تي واجد ملاح مقابلا سيد گدا حسين شاهه لطيفي، وارڊ نمبر 4 تي سيد رضا رضوي مقابلا سيد جرار شاهه، وارڊ نمبر 5 ڏاڏا محمد سومار وفا مقابلا محمد يونس سومرو، وارڊ نمبر 6 محمد اسماعيل رند ۽ وارڊ نمبر 7 تي سيد مير محمد ڪاظمي مقابلا ايڊووڪيٽ آصف راجپوت جنهن جي وچ ۾ دلچسپ مقابلا ٿي رهيا آهن. ڏسجي ٿو ته سڀاڻي ڀٽشاهه جي عوام ڪنهن جو ساٿ ڏئي ڪامياب ڪندي. Soomro 3D wall paper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد، قاسم آباد، لطيف آباد، جامشورو، ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي Soomro 3D wall paper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 0333 370 2516 Whats app 0333 370 7886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.